ڪرمپور ۾ نصيراڻي برادري جي ڏنڊا بردار ماڻهن ڪرمپور سرڪاري اسپتال جي ڪورونا ويڪسين سينٽر تي ڪاهه ڪري محمد ابراهيم دايو کي ڏنڊا هڻي زخمي ڪري ڇڏيو. واقعي خلاف ڪرمپور پيرا ميڊيڪل عملي ڪرونا ويڪسين سينٽر بند ڪري او پي ڊي جو بائيڪاٽ ڪري ڊاڪٽر نذير احمد بجراڻي، عمران نصيراڻي، باقر علي چوڏاڻي، محراب ٻپڙ، عطاء الله بجراڻي، علاء الدين ملڪ، اويس لاشاري ٻين جي اڳواڻي ۾ احتجاجي مظاهرو ڪري ڪرمپور اسپتال جي اڱڻ تي ڌرڻو هنيو. مظاهرين چيو ته جيستائين واقعي ملوث جوابدارن خلاف ڪارروائي نه ڪئي ويندي تيستائين او پي ڊي سميت پوليو ۽ ڪرونا ويڪسين سينٽر جو بائيڪاٽ ڪيو ويندو. هوڏانهن اسپتال عملي S S P Kashmore Kandhkot Amjad Ahmed Shaikh ۽ ٻين وسوارن کان مطالبو ڪيو ته جوابدارن خلاف ترت ڪارروائي ڪئي وڃي ٻي صورت ۾ احتجاج جو دائرو وڌايو ويندو. ٻئي طرف واقعي کانپوء ڊي سي ڪشمور ڪنڌڪوٽ منور علي مٺياڻي ڪرمپور سرڪاري اسپتال پهتو ۽ واقعي بابت اسپتال عملي کان آگاهي ورتائين. ڊي سي ڪشمور ڪنڌڪوٽ منور علي مٺياڻي اسپتال عملي سان ڪامياب ڳالهيون ڪري او پي ڊي جو بائيڪاٽ ختم ڪرائي ڪورونا ويڪسين سينٽر کولرايو ۽ اسپتال عملي کي يقين ڏياريو ته واقعي ۾ ملوث جوابدارن خلاف ايف I R داخل ڪري جلد ڪارروائي ڪئي ويندي. هر وقت آگاهه رهڻ لاء ڏسندا رهو جي ٽين ويب نيوز ڪرمپور.